par rapport l'autre groupe, on a fait l'exercice 5. Donc, نتوما نروح شوية هكا باسكو قلتوا لي وين حبسنا لا dernière fois exercice 3 قالوا لي non exo 3 احنا لحقنا للسات مدام نورمالمون ماريا سات ولا ماريا سي توا لحقنا للسات لا شنو لا مدام حنا جروب لحقنا حتى الساتيام اكزرسيس جروب ان لحقنا الساتيام اكزرسيس اوكي مدام وجروب تاع ميركودي ماتان جروب 2 ولا 3 اني نخلط اونتر لي جروب وجروب تاع 3 جروب 3 وين لحقنا باسكو افونسينا نورمالمون وين لحقنا جروب 3 essayez de voir Exo 5, madame. exo 5 exo 5 خدمنا le 4 5 donc exo 5 avec le petit c'est exo 5 exo 8 voilà, exo 5, c'est ça. Les autres exo 7 ou tout exo 5. Normalement, c'est clair. Donc, nous parce que même la dernière fois, quand nous serons les coupures, c'est bon, tout le monde est présent. Alors, on a la coupe. « 25 raconte. Alors, Maria, بعتوا لي كوليك تاعكم لا سوليسيون اللي بعتها لكم البارح لا سويت دي سوليسيون اي مدام بعتها ديريلي بعتوها alors شكون اللي مازال اوكي مدام s'il vous plaît وي Oui. تقولي لنا لي زينب اللي يحق لهم الطرافاي تاعهم وي جو سي باسكو ماشي حبست باسكو كانوا بعدك ولاو يجوا كامل براتيكمون كامل لا سيكسيون ومن بعد حبست هذيك تاع ريبوندر ميساج روسو تو خلاص سي با غراف راني نخدم خدمه واحده اخرى تاع بالكم غير هذه برك سي با غراف اوكي لا باسكو داك العام اللي فات ما عرفتش حد واحد اللي بعت لي الطرافو تاعو ما يشوفوش ما ديرش لا تاع لو كونترول كونتينيو من بعدك وحده ما تخممش هذاك مي بصح هذا سي جوست لابريسياسيون تاع لا بيرسون اللي راهو يخدم رابيد ويبعث هذا ما اوكي اوكي مازالوا دوطخ ان شاء الله والله ما اوكي الوغ من لحقنا نبداو ليكزارسيس 5 رابيد بور لو جروب اللي حبسنا فيه. L'exercice 5, normalement, il est simple par rapport aux autres. Comme avec la feuille, tu as la solution de l'exercice 2, l'exercice 3. Alors, l'exercice 5 a comme une expression, il faut la développer ou la تجبدوها comme facteur. Ok. Attention de la sortie. Oui. مدام معليش من بعد تعاود لنا ديك تاع كيف اسمو كي يكونوا دو كاسكاد فلتر دو كاسكاد كي يكون الار ما تساويش الار 2 والسي ا ما تساويش بي تاع اون دوزيام اوردر ان شاء الله ميرسي مدام داكور معليش هذاك تاع اللي فيهم بزاف لي سيركوي اكسيتيرا نخليهم اون بريزونسيال سي بور سا هادو تاع لي زابليكاسيون نيميريك راني حابه نحيهم بيان سور فيهم دي زيدي لازم يفو لا ريسبكتي هذاك تاع كي تكون الار ما تساويش ار 2 هذاك شويه شغل على بالي فيها خدمه اوكي سي با كي نكونوا ان شاء الله بريزونسيال نخدموها رابيد وما نضيعوش الوقت داكور السمانه المجايه الجروب تاع سامدي ان شاء الله يجي ا 14h عقداش عندنا بريزونسيال 11h ماذا عندنا بريزونسيال ا 11h تي تاعنا انا مازال ما بعثوهوليش ا 11h ياك
Non, D'accord. 2 heures, madame, parce qu'il y a un cours ايه 2. à 14h ايه على بالي à 14h قلت لكم على جال لا سيونس هذيك تاع ميركودي مي كوم قلتوا لي مع مدام مي على بالي بلي ما تجيش راح تضيع لنا برك هذيك لا سيونس تاع ميركودي باش نحكموهم هكا 3 تي دي سكسيسيف شاك جروب يروح يقرا عند مدام شاكر عند مدام حمدي انسي دو سويت انا على بالي بلي ما تجيش ميركودي ما عليناش حنا نبداو سامدي باش ما نضيعوش لا سيونس مدام سامدي عندك ميدي اميدي إيه. ولا à 14h عندكم تليفون ميدي مدام اميدي quelle salle مكتوب مدام نورمالمون في 400 ولا يخلوني نتبحر نحوس في لي سال نورمالمون في 200 ولا لي 400 في 200 سي جو مسوفيان بون كاين لي سال نحوسوا اي سال نلقاوها بصح لازم نتلاقاو في اون سال بون لي جون نبداو اون كومونس ليكزارسيس 5 باش ما نضيعوش الوقت طونك لا كونيكسيون راهي مليحه ومن بعد كي يدخلوا كامل يصير ساتوراسيون عندنا ليكزارسيس 5 راكم شايفين ليكسبريسيون لاتونسيون دو سورتي دان مودولاتور عطاوها لكم 3 كوس دو بي 10 بويسونس 6 10 بويسونس 6 fois t fois 2 plus cos 2 pi 10 puissance 3 وين راهي هنا la porteuse la fréquence de la porteuse c'est 10 puissance je vous entends allez نسمع la fréquence de la porteuse وين راهي c'est 10 puissance 6 basse fréquence FM 10 puissance 3 خرجنا كوم فاكتور مازال ما خرجناش كوم فاكتور خرجنا كوم فاكتور لو 2 ولات لي هنا 6 alors تولي لي l'expression 6 fois 1 plus 1 demi cos 2 pi 10 puissance 3 fois t fois cos 2 pi 10 puissance 6 fois t. Qu'est-ce que c'est? C'est la porteuse, signal de la porteuse. Le signal modulant, le message ou bien l'information. C'est le taux de modulation M. Donc M est égal à 1 demi. Donc l'exercice 6, c'est une application aussi numérique. وهنايا نفهمكم لا ديرنيير فوا قلت لكم خلي كي نتلاقاو مي اون بو نشوف لي كوليك تاعكم اللي جاو خلاص سي بون راكم 30 هاي الوغ نروح لهنايا عندكم maintenant l'exercice 6 واش يقولوا لنا لو كورون لي زوتر اللي ما حضروش لا ديرنيير فوا سeulement le courant d'antenne d'un émetteur AM est 12 ampères. Lorsque le taux de modulation est de 45%, 0,45 M, avec un signal modulant sinusoïdal, ce courant augmente après à 13 ampères lorsqu'une seconde modulante maintient un deuxième message, maintient une deuxième information sinusoïdale. Ce courant augmente à 13 ampères. Alors, la sinusoïde est transmise simultanément. Quel est le taux de modulation dû à cette onde? Maintenant, le taux de modulation est la deuxième onde. Ok? Le changement de soit la puissance ou le signal modulé. Où sera le changement? Est-ce que sera au niveau de la porteuse ou le signal modulant? C'est le signal modulant. Classe. Qui sera le signal modulant? On a la porteuse. Plutôt à la puissance P est égale à AP ou la VP au carré sur 2R fois 1 plus M au carré sur 2. Par rapport à la puissance, ok? Par rapport à la puissance, la puissance est égale R fois I, I parce que on a le courant, le courant. Donc R fois I total au carré est égal toujours AP sur 2R, il y a P de la porteuse, ok? 1 plus M au carré sur 2. M termine la première onde. Il y a des 0,45%, ok? Dans la première, maintenant, dans la première onde, que nous appliquons seulement la première. Maintenant, le premier message. Alors, خلينا هنايا علاش باش نخرج لا بورتوز هنا لا بويسونس دو لا بورتوز ما تتبدليش سوا كي ندير لا بروميير اوند ونزيد نخرج لها لا دوزيام اوند بي تاع لا بويسونس تاع لا بورتوز تبقى فيكس ثابته دونك بي هنايا ايت ايغال هادي سور هذا كامل الوغ ترجع لي ميم بي ولا حبينا نخدموا بالكورون تاع لا بورتوز بي هو ار
اي بي او كاري. اوكي هيا عوضنا كامل ولات لي اي توتال. هذه بي سور ار اللي هي ار فوا اي دو لا بورتوز او كاري. قعدت لي هذا القانون مع الاخر خرجناه اي توتال او كاري اي تيغال اي دو لا بورتوز او كاري فوا 1 بلس ام. هذا ام تاع لو بروميير ميساج بروميير اوند au carré sur 2. خرجنا IP IP هي 1143 خلاص. دوزيام اوند قلنا IP كل حاجة متعلقة بلا بورتوز ما تتبدلش هكذا. كل حاجة متعلقة بلا بورتوز elle ne change pas soit في le premier message soit après كي نزيدو دوزيام ميساج. شوفوا لهنا كي نزيدو الكلمة راني كي نزيدو alors اي توتال بريم هي IP معناتها هنايا في الخرجه تاع دوزيام اوند. مفهوم؟ في الخرجه تاع دوزيام اوند حب يقول ناخذ اون كونسيديراسيون بلي عندي لا بروميير اوند وعندي لا دوزيام اوند. معناتها هنايا خرج لي لو اي كامل توتال اللي هو كاين واحد القانون دوك نوريه لكم في واحد ليكزارسيس. كي نقول يكونوا عندي بزاف لي ميساج لو كورون ولا لا بويسونس ولا تخرج لي هنايا لا سوم تاع كامل لي ميساج. دونك انا هنايا هذه ان بريم تاع لي دو ميساج باسكو هنا قلت اي توتال معناتها ابري لا دوزيام اوند. سي بون معناتها ابري لا دوزيام اوند. مانتونون دونك واش يبقى لي هنايا اي توتال بريم نقعد نفس القانون اي بي ما يتبدلش او كاري فوا 1 بلس 1 بريم او كاري سور 2. عوضت باش نخرج 1 بريم. دونك هنا تقول لي انا برك غلطت هنايا كتبت تاع لا دوزيام اوند هي نو تاع لا دوزيام اوند اي لا بروميير اوند. كملوا لي مام ولا زدتوا اي لا بروميير اوند. اوكي ou bien suivez la première onde. كملوها هاد الكتيبه هنايا. alors خرجت 1 بريم est égal 0.76. لو كان تشوفوا القانون تاعنا باللي عندنا هذه 1 بريم هذه الزوج راهي شغل مقام مشترك. سي بون 1 بريم هي 1 بريم او كاري هي ام 2 بريم معناتها تاع دوزيام اوند بلس ام ما كتبتهاش هنا ام تاع لا بروميير اوند اللي لقيناها اللي هي 0.45 اللي عندنا وتاع لا دوزيام اوند مازال رانا نحوسوا عليه. صافي هذه التوتال هي المجموع تاع لي دو زوند. دونك واش تولي لي انا معناتها هذه 1 بريم او كاري هي ام 2 بريم تاع دوزيام اوند او كاري بلس ام تاع لا بروميير اوند او كاري. دونك انا نسحق تاع دوزيام اوند هي ام 2 بريم او كاري est égal 1 بريم لا توتاليتي او كاري موان ام الاولانيه. نديرها تحت لا غاسين نخرج تاع دوزيام اوند. فهموني برك هنا كي نقول على سورتي دو دوزيام اوند معناتها راني حنحسب لا توتاليتي تاع لانفورماسيون جلوبال. ديجا كانت عندي لا بروميير وكانت وبعد عندي لا دوزيام دوك حنحسب ام تاع كامل المجموع. مفهوم باسكو لا بويسونس توتال ولا لو كورون توتال هو اي دو لا بورتوز او كاري بلس M1 au carré sur 2 plus M2 au carré sur 2. ان كان عندك troisième message plus M3 au carré sur 2. كنت قادره هنا نكتبها المجموع تاعهم تاع زوج ومن بعدك منا نخرج مي العلاقه تجيني بزاف كبيره ايا خرجت على توتاليتي ومن بعدك قلت هذا سي لا سون تاع لي دو زوند ومن بعدك جبت تاع لا دوزيام اوند. مفهوم اي جون؟ ايا مدام وي اسمها هذيك ان بريم هي لا سوم تاع لي دو زوند. لا سوم تاع دو زوند. دوك نعطيكم واحد القانون راهو في واحد ليكزارسيس كيفاش يكونوا هي واش كي تكون عندي حاجه اي سوا لا بويسونس توتال ولا لو كورون توتال. هنا واش القانون تاعها لو كورون دو لا بورتوز او بيان لا بويسونس دو لا بورتوز بلس لا با مانتونون. alors la puissance de la porteuse ou bien plutôt la porteuse ou bien la puissance de la porteuse ou bien le courant de la fois 1 plus هذه normalement في الخر m le 1 au carré sur 2 plus m2 au carré sur 2. هذا زعما عندنا دو ميساج معناتها هنا عندي دو تاع لا سوم تاع دو زانديس ونورمالمون شفتوها في الكور. alors acceptez راكم 33. alors maintenant
كي نجي لهنايا دونك لقيت هذه تاع لا توتاليتي معناتها لو ام توتال ابخ لا سورتي دو مودولاتور اللي هي 0.76 اللي هي تاع لو ام لو طو دو بروميير اون بلس لو طو دو دوزيام اون دونك المجموع تاعهم اي او كاري القانون يقول هنا او كاري دونك ام بريم ام دو بريم ام دو بريم هي او كاري هي ام بريم او كاري موان ام تاع لا بروميير اون لا توتاليتي موان تاع لا بروميير اون دو كاري ونلقاوها تحت لا راسين سي بون لا سي كلير اون كا اني با كلير خلوني هادنا باش نشوفوها في البريزونسيال نزيد نفهمها لكم رابيد اوكي ليسونسيال القانون هنا دائما يدير لي لو جلوبال تاع لي طو في لا سورتي دو مودولاتور مفهوم مام يقول لك ابخي نو بعثنا لو بروميي ميساج وزدنا نبعد زدنا الكلمه زدنا بعثنا دوزيام ميساج انا دوك لو مودولاتور ما يقعدش يحسب لي كل واحد وحده الوغ يعطيني لا سوم تاع لي زانديس دو مودولاسيون سي بون مي بصح كل واحد راهم باين هاو ميساج هذا هاو ميساج هذا كل شاك ميساج عنده لي كاركتيرستيك او بيان شاك سينيال عنده لي فيتشرز نتاعو لي كاركتيرستيك نتاعو نروحو مانتونو كاين اللي جا لا سي بون راكم 35 اوكي كاين مانتونو نروح ليكزارسيس هذا واش قلنا سي 6 نروح ليكزارسيس 7 ليكزارسيس 7 نورمالمون يا جماعه ساهل درناه هذاك النهار خدمناه alors voilà l'exercice là-bas alors l'exercice 7 c'est un signe qui met le TP vous avez fait le TP alors عندكم la fréquence contenue dans le signal modulé هي FP et F ok la fréquence est 200 تاع la porteuse ou le signal modulant 5 kHz ok et le signal modulant 7 kHz قال لك لا بوند دو فريكونس دو سينيال مودولي واش قلنا هي لا بوند اف بي بلس اف موان اف بي موان اف بي طير مع اف بي تولي لي 2 اف دو سينيال مودولون هذه لا بوند دو فريكونس دو سينيال مودولي اللي هي 10 كيلو هرتز سي بون لو طو دو مودولاسيون على حسب التي بي وعلى حسب لا كورب نتاعكم لا فيغور عندكم في ماكس موان في مين سور في ماكس بلس في مين 3,4 نلقاوها 75% سي بون عندكم لا كيستيون 4 لا puissance de la porteuse P total est égale la puissance de la porteuse وحنا عطاو لي la puissance d'émission est de 100 kW معناتها d'émission معناتها la puissance totale ok la puissance totale تاع le modulateur نتاعي P total est égal P de la porteuse fois 1 plus 1 au carré sur 2 P de la porteuse est égal P total sur tout ça ok لقيناها 78,004 kW c'est clair la cinquième question calculer la puissance contenue dans chacune des bandes latérales حنا عندنا القانون تاعنا la puissance totale est égale la puissance de la bande latérale plus 2 PBL unique وحده هما كيف bande latérale supérieure est égale bande latérale inférieure خدمناها هي P total moins P de la porteuse sur 2 100 moins هذا 78 sur 2 لقينا de la bande son لحقنا لهنا كامل pour tout le monde جماعة دونك لحقنا حتى l'exercice 7 نروح l'exercice non normalement j'ai dépassé هذاك النهار Oui, madame, on peut passer. خلاص c'est bon normalement خدمنا l'exercice 8 aussi non درنا 8 on va directement 12. Très bien. Le 8, s'il vous plaît, parce que 12 قلت لكم انتم خدموا حسابات. OK. حسابات عمرو الطابلو سي كلار. Maintenant نروح لل8 باش نروح لل9 باش 12 سي دي ابليكاسيون نيميريك. Bon, ال8 يا اخي شفتوها هاوليك عطاكم ان سبيكتر. Le 8 عطاكم ان سبيكتر. لو سبيكتر تاعنا باينه كاينه تاع لا بورتوز كاينه تاع اف بي بلس اف بي بلس هاك كيما لهنايا عندنا اف بي هو تاع لا بورتوز 530 اف بي بلس اف بي موان اف هكذا دونك
نروحوا الاف بي قال لك اعطيني دوني لا فريكونس دو لا بورتوز هي 530 كيلو هرتز لا بويسونس دو لوند مودولونت هي 10 كيلو هرتز اوكي هنا كومبيان دو ميساج عندنا انا نسقسيكم باش نروح ليكزارسيس 9 ما تكسروليش راسي بالخفت شو تفهموا كومبيان دو ميساج عندنا un seul message ok une information مفهوم alors un seul message donc عندي donner la bande de fréquence كيفاش حسبناها B de fréquence est égal FP plus FM moins FP moins FM تعطيني 2 FM est égal 2 fois 10 20 kHz هذا le message مفهوم هذا سي نروح لا باج 8 نورمالمون نديرو اف بي بلس اف ام يقال 540 نورمالمون هي 540 moins 520 نلقاو كومبيان moins 530 نلقاو 10 ماشي moins 530 حنا نقولوا اف بي حنايا لا بوند باسونت نتاعنا لا بوند دو فريكونس هي هاي اف بي بلس اف moins FP moins F FP مع FP بير هذه تولي بالبلوس تولي 2 F معناتها حنا لقينا F ايه فوالا F مودولونت تهضر لي على F مودولونت بيان سور على F مودولونت ايه F مودولونت هي 540 moins 530 وحده فيهم اوكي باسكو هنايا سي F بلس FP مفهوم تلقاها 10 سي بون 10 كيلو هرتز ou la base de fréquence il y a 2 fois 10 il y a 20 kHz c'est bon maintenant c'est clair normalement نروحوا لهنا نكمل هذا واش عطاكم عطانا كي يكون عندنا كي قلت لكم يعطيني لي بيك دو ديراك كيفاش لامبليتود نتاعو لا بروميير تاع لا بورتوز هي في بي سور 2 والقانون تاع البوند لاتيرال هي في بي فوا ام سور 4 اوكي راكم شايفين منين جبناها من هذيك تاع فوالا تري بيان جبناها من هذيك كي ديفلوبيناها نو ماشي هذه جبناها من هذه كي ديفلوبيناها سي 1 في بي سور 4 اوكي سي بون الوغ نروح نعاود نولي لل8 الوغ واش نستف هنا القوانين تاعي تاع لا بورتوز هي في بي سور 2 نحوس على لا بورتوز نلقاها 80 ملي فولت يا جماعه شوفوا هنا ليكزارسيس راهم بالميلي فولت شادير ما تدهشوش كي نلقاو اون بويسونس صغيره بزاف كاينه وقيله في ليكزارسيس ماشي في هذا دونك هنايا في بي تيغال 80 ملي فولت في بي فوا ام دونك نحوس واش قال لي la fréquence de la porteuse c'est pardon plutôt la question suivante donner la bande de fréquence c'est bon par le signal AM et l'indice de modulation نجيبو منا VP fois M sur 4 est égal 20 M est égal 80 sur 80 لقينا 1 c'est la modulation parfaite AM de T c'est VP comme كامل normalement 37 c'est bon alors لقينا هنايا maintenant عندك في la dernière question que devient cet indice si l'amplitude crête كي نقول crête معناتها Vmax du signal modulant est de 20 millivolts حنا القانون عندنا نعاود نولي لهذاك انا نحيتو انا او هنا درت لكم ليكسبريسيون اللي فيها KS K fois S عطيتها لكم في الديبي K fois S هنا كتبتها M est égal K fois S sur VP قلت لكم هذا K c'est le facteur de multiplication كيما يعطيوه لكمش في ليزيكزارسيس نتوما توجور القانون هذا هو اللي تجبدوه فوا كوس 2 بي اف ام دونك اون برون هاد لو كا 1 est égal 1 عطالك اس تاع السينيال مودولون 20 ملي فولت في بي ما تتبدلش تقعد لك 80 فهم دونك لو ام جديد نتاعنا هاي ليكسبريسيون تاع لو سينيال مودول اللي خطر عطيته لكم لو ام جديد تاعنا نقولوا كا فوا اس سور في بي S c'est le signal modulant. C'est l'amplitude du signal modulant. Parce que هو قال لك غيرت فيها.
شحال ولات لي 20 ملي فولت سي بون. والقانون انا اللي عطيته لكم نهار درت لكم ان غابيل قلت لكم هذا هو ا ام دو تي، هذا هو في ا ام دو تي تاعي هو في بي فوا 1 بلس ك فوا اس كيما درت لكم هذيك الشيما سينوبتيك افيك ان ملتيبليكاتور في الديبي او عندكم لو غابيل. شوفوا هذاك القانون. الوغ كوس 2 بي اف ام ou bien 2 غاما تي كوس اوميغا بي تي. دونك نخرج ام جديد هذا خرجوا لي منه هاوليك اس كلقيناه 1 دونك ام جديد سي 20 sur 80. 20 sur 80 est égal 1 sur 4 0,25 25%. ندير ليكسبريسيون تاعنا فينال تاع السينيال مودولي عطاها لي بالميلي فولت نكتبها بالميلي فولت. اوكي في ا ام دو تي ولا او بيان ا ام دو تي est égal 80 ملي فولت فوا 1 بلس 0,25 كوس 2 بي. شحال لقينا لا فريكونس مودولونت؟ ها شحال لقينا؟ سي 10 ما تبدلتليش باسكو اون ا شونجي في لامبليتود ماشي في لا فريكونس. 10 كيلو ولا بورتوز سي 530 سي بون كيلو. معناتها الوحده هنايا سي ميلي فولت بارابور لكيلو هرتز. هذه هي ليكسبريسيون. 12 قلت لكم احسبوها سي دي كالكول نيميريك هادو دائما يتساواو والاخرين احسبوهم باسكو عندكم لي دوني تاعهم. سي كلير. هيا وين نروحو مانتونون ليكزارسيس 9 معايا. سي كلير لي جون واحد فيكم يهضروا لا سي ولا كاين دي كيسيون؟ خلاص سي بون. هاي نروحو مانتونون ليكزارسيس 9. واسكو لي ليكزارسيس 9 راني حطاتو كالكو باغ في الجديد اللي حليته لكم. بس نشوف هذا اللي راهو جا دوقا. راح عليك الكوس من الشومبرا للكوزينه. هذا وين لحقت؟ يا روحي وين رانا؟ ليكزارسيس 9 اكزو 9 واش يقول؟ عندكم ان سبيكتر. انا نسقسيكم دوكا ليكزارسيس 9 راهو هنا في لو نوفو اللي بعثه لكم ماهوش يبان كلير زعما درتها بالتليفون ما عجبتنيش هذه. دونك الوغ ليكزارسيس 9 عندنا لو سبيكتر اللي عطاوه لكم كومبيان دو ميساج هنا. انا نسقسيكم هيا جماعه كومبيان دو ميساج راهو دايرين قدام كومبيان 2 مدام 2 ميساج. تري بيان راكم شايفين بلي كاين 2 بوند 2 ميساج معناتها 2 اوند 2 انفورماسيون. مفهوم؟ نعاود نولي مانتونون واش قالت لكم لا بروميير كيستيون. La fréquence de la porteuse est celle du message. Alors, atteignez la fréquence de la porteuse et celle du message. La fréquence de la porteuse... Où est-ce 100 pardon 100. هنا راني سقمتها. Affichez 100. Attention. S'il vous plaît, rectifiez. 100 كيلوهرتز. اوكي باسكو انا مسقمه هنايا. عندنا اف ام نحوسوا على لا فريكونس مودولونت. nous avons 2 messages. donc عندي اف بي بلس اف ام 1 est égal 105 كيلو. اف ام 1 est égal 105 moins 100 est égal 5 كيلو. و اف بي بلس اف ام 2 est égal 110 كيلو. alors اف ام 2 est égal 110 moins 100. Donc, عندي 2 signaux modulo, عندي 2 messages. Très bien. Donc, la question suivante. La bande passante d'un signal AM est celle de messages. ما نحبش هنا يبين لك بلي combien de messages. معناتها هنايا نورمالمون هذه تدخل تريتمون سينيال وجون سوي سور كو ديروها عند مدام حمدي. مي معليش جي اكسبليكي هكا شويه. حنا عندنا 2 ميساج. بعثنا لو بروميير ميساج لقينا له اف ام هاوليك اف ام تاعو. نزيد نحوس دوزيام ميساج هاولي لا بوند باسونت تعمل
علاش قالت لنا ايصال دو ميساج. انا نحوس قبل تاع لي ميساج دونك لا بوند باسونت او بيان لا بوند دو فريكونس ياك et ou bien la bande de fréquence هانيك pour le premier message la bande de fréquence par rapport au message 1 هي قانون بلا ما نقول هذه ناقص هذه اوكي هذه زايد هذه موا هذه ناقص هذه دونك خرجت لي ديريكتومون هي 2 اف ام رانا متفقين على هذه خدمنا ديجا 2 fois 5 c'est 10 كيلو-هرتز مفهوم. Pour le deuxième message, la bande de fréquence ou bien la bande passante, ou bien la data fréquence, la bande de fréquence, le deuxième message, c'est 2, FM2 est égal 2 fois 10, 20 kilos. Maintenant, عندكم قانون في la bande passante تاع signal, احنا نحتاجو une bande passante Ça se coupe. Oui. راحت لي كونيكسيون. باش تخرجهم لي بين زوج. ماكناش نسمعهم مادام. ماشي وماشي حتى تجير عليه ملي. مادام. بون. ما كناش عاودي خلاص دوكا راكم تسمعوا. الو. دوكا وي مادام عاودي. منين نعاود منين راح لي هاديه ما صرا لي والو. La question 3 madame la question 3 la question 3 تاع رانا من دوزيام مازال ما لحقتش 3 رانا لا بوند باسون دو سينيال AM سي سا هكذا ديجا وقلت لكم قبل ما نروح لا بوند باسونت جلوبال تاع السينيال مودولي نروح قبل لا بوند باسونت تاع لي ميساج مفهوم ديجا Oui, madame. Ok. Donc, حسبت la bande de fréquence ou bien la bande passante ou bien la bande t'as le premier message. Il y a 2 FM, il y a 2 fois 5. Madame, ou la bande passante. T'as le deuxième message. Il y a 2 FM2. Alors, 2 FM2. اسمع oui. Déjà le réseau بدا يروح ماشي d'accord une seconde نعاود ندير مام تاع نجي هذا تاع عندي مام راني دايره ان مودام ويفي جيزي جو في فوار مليحه نورمالمون راني دايره دوبل هيبريد على بالكم معناتها ولا راحت لي هذه تكون هذه راني دايره تاع الباب الزوار تاع لونيفرسيتي وتاع سي بون هكذا لي جون Oui, madame, c'est bon. ماريا C'est bon. Ok. Maintenant, نروح لهنا لهاد لو سينيال هاد لا بوند خدمنا 2 بوند دو فريكونس pour le premier message et pour le deuxième message. Normalement هادو سي كلير موالفين نديروهم. Je vais vous expliquer la bande passante تاع السينيال كامل. هاد القانون اللي درته لكم هنا ويقول لك هو 2 لحقتوا راكم تخدموا شويه افونسيتو عند مدام حمدي. ماريا مادام اليوم نديرو تيدي Madame, ما نديرو تيدي. افونسيتو بصح افونسيتو هكا في لي بون باسون تاع في التريتمون نو مدام مازال ما بديناش كامل سينيال اكسيتيرا ماشي دائما تدوها عندي تفهموها نعيا انايا في لا مودولاسيون تريتمون نورمالمون ما شويه بوكينيو شويه كيلكو سوا مازال ما لحقتوش عندكم ان كور اوكي حنا عندنا هنايا لا بوند باسون تاع سينيال كيكونوا عندي 2 سينيو وهما مخرجين مور بعضهم سكسيسيف مام ولا خارجين اون باراليل ولا مور بعض هكا يخرجوا اوند ابري ميساج ابري ميساج واش يصرى ندو لا اون بوند لا باسون تري لارج سيتادير ندو نضربوا ماشي زعما ندير بوند باسون وبعد نبدا نريقلها لا بروميير داتها لا بروميير هي 20 كيلو ولا دوزيام 10 كيلو وبعدك انا نبدا مع الاول كانت عندي 20 جازت اي ابري 10 نزيد نريقلها على 10 سي با سا واش يقول لك هذا قانون ديروه في تريتمون سينيال لا بوند باسون تاع السينيال هي 2 فوا لو ماكس
تاع la bande de fréquence ou bien la bande passante تاع le premier message par rapport la bande passante تاع deuxième message. شكون Je vous entends. Ça coupe, madame. صح Les jeunes. Ouais, tu comprends Bien ça. sûr. أحسن. Ouais, tu coupes pas, Ah man. oui, تكون. Non. أسنا ما نروح نديكونيكتي. خلوا لي برك. سي بون. ها رجعت تاع باب الزوار. سي بون. هكذا جماعة سي بون. وي مدام. سي بون هاي دوكا نروح نعاود نولي خلاص. مالا راهو داير لي هذاك المودام سنا نطفيه ونجي دقيقة 1 سكوند. هكذا سي بون لي جان. ماريا وي مدام. Oui, c'est bon. Donc, c'est bon, c'est clair. Alors, واش قلنا؟ نعاود نولي. Alors, هاد القانون هذا، هاد لا relation واش تقول؟ Elle vous indique que باش ندخل une bande passante globale ناخذ 2 fois le max تاع لي ميساج اللي عندي، لي سينيو اللي عندي. لو ماكس تاعو حنا سي 20 entre 10 و 20 هي 20. Donc, on a ajouté les 2 fois 20. Donc, la bande passante du signal global, les 2 messages, il y a 40 kHz. هكذا. هادو تاع les messages, chaque message, هاي قالت لنا la question. Il y a 40 kHz. يدخلوا لي معليش largement. معليش largement. 10 مع 20 c'est 30. Alors أنا non نقعد لي la bande passante largement pour les deux signaux. هذا هو القانون. دوك ديروه عند مدام حمدي aussi بالك دير لكم une petite démonstration. أنا jusqu'à maintenant هكا je peux le faire. Le premier message, le deuxième message كي يكون عندكم deux informations surtout ديروها في série de Fourier etc. Donc la bande passante la globale تاع entre les deux messages il y a 2 fois 20 kHz. OK? Donc تولي لي 40 kHz. La quatrième question, l'expression mathématique de signal. C'est ça هذه le taux de modulation. Combien d'informations عندنا؟ 2 informations. واش معناتها؟ عندنا M1 وعندنا M2. OK? Un VP sur 4. معايا؟ bien. عندنا قبل نجبد في بي 4 ملي فولت نخرج في بي هي 8 ملي فولت. عندنا لو بروميير ميساج M1 fois VP sur 4 est égal 1. راكم شايفين idéal parfait 1. نخرج M1 هي 4 fois plutôt هذه c'est l'amplitude pardon. M1 هي 4 fois 1 sur VP 4 sur 8 0,5. M1 c'est 50%. M2 tout le monde Maria راكم تسمعوني؟ Oui, madame. ياسمين Oui, madame. et que ما نسمعش حتى حسن. Alors M2 fois VP pour le deuxième message. M2 fois VP sur 4 est égal 0,5. Alors M2 est égal 0,5 fois 4 sur VP est égal 2 sur 8 est égal 0,5. M2 c'est 25%. Normalement le global كامل تاع les deux messages وشنو هو؟ M1 au carré plus M2 au carré sur la تحت la racine. OK. مي حنا عندنا 2 ميساج ما قالولناش باسكو دوك نحتاجوها في جهه واحده اخرى ما يهمش. اوكي ما قاليش زعما لو ام توتال اكسيتيرا قال لي لو تو دو مودولاسيون جو سي كو كاين دو تو صح. سي جو فو نقول لو توتال لا توتاليتي تاع الكامل لو سينيال نقول له هو M1 au carré M est égal à racine M1 au carré plus M2 au carré. هذه اوسي لو كان تعرفوا منين جا هذه تاع شغل تاع فيثاغورت شويه هكا تاع M1 والاخرى تاع M2 هذا اوكي. وهذا كامل لا توتاليتي شغل محصله شويه عين.
دونك حنا عندنا هادو لي دو ام، عندي ام ا لو بروميير ميساج، ام 2 لو دوزيام ميساج. دوك تشوفوها في لا بويسونس. ريغارد ليكسبريسيون بلوتو واش قالوا لنا افون دو ليكزارسيس 9. ما مديتش ليكسبريسيون، ما كتبتهاش 4 باردون جو ميكسكوز. نورمالمون نكتبها وفيها 2. نورمالمون نشوفها ولا كتبتها انا، ما كتبتهاش. نورمالمون نكتبها وفيها 2 ام، معناتها فيها 2 كوس. اوكي في الدخله تاع فيها دو مدام، فيها دو كيما كاين هذاك تاع الكوس فيها 2 كوس. اي بيان فيها 2 بي اف ام وفيها كوس 2 بي اف بي 2 بي اف ام وفيها كوس 2 بي اف ام 2 اف ام 1 اف ام 2. هذه فيها نورمالمون درتوها هكا في الكور. نو مازال معليش سي با غراف. دونك هاي لا بويسونس توتال. شفت من قبيله واش قلت لكم؟ الوغ لا بويسونس توتال عندنا 2 ميساج هي في بي او كاري سور 2 ار، باسكو عطاني لا ريزيستونس هنايا. في بي هي 8 ملي فولت. دونك عندي هنا 1 بلس ام او كاري 1 سور 2 بلس ام 2 او كاري سور 2 باسكو سي لا توتاليتي. حوضوها لي هنا هامليك شحال تلقاوها. مفهوم؟ معليش تلقاوها صغيره باسكو احنا اصلا رانا بالميلي فولت وحولتها انايا، ما نقدرش نخدم بالوات، لازم الوات، لازم لي الميلي فولت مع الاوم. بيلي لي جون نضم 7.4 10 puissance moins 7 واtt. هذه هي. معليش تلقاها صغيره باسكو لي دوني سولون لي دوني راهم صغار. اوكي سولون لي دوني كونا في ليكزارسيس هذا راهي صغار. احسبوها نورمالمون تلقاوها. سي كلار. نكمل ليكزارسيس 10 معايا باسكو هادو كامل دي زابليكاسيون وساهلين. مازال وي لي جون وي مدام مازال بيسونس دو بورتوز و روندمون. ماريا ورا وين راهي؟ هذه هي لا بويسونس كلاس دو قالت لا بويسونس توتال. لا بويسونس دو لا بورتاج يا اخي هاي باينه. ها شوف لهنا علاش حنايا درتها في بي سور 2 ار. هاي ليك لا بويسونس دو لا بورتاج. اوكي كيسكو سي هذه ماشي لا بويسونس دو لا بورتاج يا اخي. بي توتال ايت ايغال قانون. وي مدام بي كيما في ليكزارسيس اللي فات والله ليكزارسيس كيما. اوكي عطيتو لكم تاع 12. ها بي توتال ايت ايغال بي. نتوما تكونوا لقيتوا هاد ليكسبريسيون مع ام ا مع ام 2. هي صح ما شفتهاش البارح كنت نكتب فيه. اوكي بي توتال ايت ايغال بي تي سور هذا كامل مع لا سوم ام ا مع ام 2. ما تنساوش باسكو هنايا فيها لي 2 ام. حاجه اللي نسيتها بالك في البريزونسيال رابيدمون نكتبها لكم. خلوا نتوما لي زيسباس امبريميو لو تي دي كيما تحبوا، سواء امبريميو تي دي سواء تجيبوا هادوما، سواء تكتبوا لي تي دي تاعكم افيك ليكريتور نتاعكم. خلوا دي زيسباس وين تحبوا باش نكملوا. دونك لا بويسونس اي لو روندمون. لو روندمون كيفاش القانون تاعو؟ كيفاش تلقاو لو روندمون puissance تاع كاش بويسونس كي يعطونا عندنا 2؟ عطوني القانون يجي على بين لا بويسونس توتال مدام لا بويسونس يدل على توتال. بورتوز مدام سي فوالا utiliser مع sur le P absorbé. معناتها شكون هي؟ كيفاش تلقاوها؟ بي توتال على من؟ Non, il y a P total moins Alors moins P porté. بي توتال بورتوز بي القانون تاع توتال. لا بويسونس لو روندمون عندنا بي تي وعندنا بي بي هذايا حوصلنا على لو روندمون. اوكي قانون تاع عندكم نورمالمون قانون تاع لو روندمون نجبدوه. انا نتلاقاو ان شاء الله ونكملوا كل حاجه اللي ما نسيت ما درتهمش ما شفتهمش نبغى هذا. اوكي خلاص سي بون فهمتوا. هذايا دوكا لاسون تاع لي دو ميساج كيفاش علاش مقبيله شفت مقبيله كي قلت لكم في ليكزارسيس اللي فات ليكزارسيس تاع لو كورون هذا باللي كاين هنايا عندي ام ا هاو هنا مدام سي فو بلي مقام مشترك هاوليك ها دوك وي تولي لي ام ا او كاري بلس ام 2 او كاري اللي هو تاع لو جلوبال كامل. دوك انا كي نحوس تاع دوزيام اوند نقول ام 2 او كاري ايت ايغال راسين دو ام تاع الجلوبال ناقص ام 1 او كاري. اوكي
Oui, allez, Madame, ça, le les jeunes. rendement est à 0,137. Oui, Le rendement, madame. appelez-le le canon, appelez-le le canon. La C'est relation. utilisé à la P total, Le madame. rendement est égal. هو PT moins PP à la On PT, peut madame. utiliser وشنو هي؟ 74 fois 10 puissance 6 moins 64 fois 10 puissance 6 على 74 bien. fois 10 PT. puissance 6. Il y a PT. Très bien. Sur P total. Plutôt sur P, Sur P total, madame. c'est bon? Sur P total. Ça s'est coupé ou pas d'accord? Là, là. Ça s'est coupé Non, ou pas madame. d'accord? Là, j'ai touché le câble. خلاص d'accord. C'est bon? نروحوا دوكا l'exercice 10. نتبعوا l'exercice 10 راهو سهل ماشي قال تشوفوا هكذا سي ان توكا بدينا نلحقوا كيفاش vous allez maîtriser هاد لي سينيو هكذا هادو كيعطي لك ان سينيال en fonction de f c'est un signal ou bien c'est un spectre انا نسقسيكم واحد فيكم يهضر ولا اللي يحب يهضر Signal, madame. c'est un signal Signal en fonction c'est en non, non en fonction de f سباك مدام سباك. madame. Spect بالF, madame. Spect, madame بالF. en fonction de f c'est un spectre ومن بعدك نوري لكم كي يكونوا في تي بي كي نروحوا لا موديولاسيون دو فريكونس لو سبيكتر تاعنا كيفاش نرجعوه دي بيك كيما اللي راهو في الديسان تاع ليكزارسيس 9 مع هو اللي خرج لنا هكذا ومن بعدك نقعدوا نريغليو في لي فريكونس حتى وين يخرج لي كوم دي بيك دو ديراك مي هو سي ان سبيكتر هذا سي ان سبيكتر سي اون ريبريزونطاسيون سبيكترال اوكي Donc, elle dit c'est une la figure 1, tu as le message 1, la figure 2, madame, راحت لي. هاني جايبه لي هاني جايبه اوكي انا مازال هذا من طلعتها كنت نشوف فيكم انتم شكون لو يهضر عبالكم نخليكم هكا بلا ما نشوف شكون اللي كي بارتيسيب ها اوكي معايا سي بون نروحوا لي سي بون جاتكم لو بارطاج دوكا le message 1 le spectre 1 t'as le message 1 le spectre 2 t'as le message 2 شوفوا الشيما اللي عطاوها لك سينوبتيك تاع لا فيغور 3 واش هي الي تري سامبل كيفاش نخرج اس 2 تي راكم ترماركيو هي ام 1 فوا كاين ان ملتيبليكاتور مضروبه في كوس 2 بي اف 0 فوا تي بلس M2 fois sinus 2πf0t, ok? معايا؟ Son nom. Madame, tu te coupes pas, madame. راح صون مدام. وهذا كامل اس دو تي علاش تقولوا لي السينوس تقولوا لي مدام وهذيك اف انا يا اخي في الخرجه لحقنا راح شلون لا عندي انا مادام ما كناش نسمعوا فيك راهي تتكوبا مدام. والله هاي اللي كان مليح انا عندي راني شايفتكم كامل راكم ملاحه سي بون هكذا ليه هكا مالك راح الريزو ولا لا راح الغيزو بالك ساسكو بالك الغيزو شويه مي رانا ملاح دوكا انا نسمع فيكم سي بون لي جون طلع لو بارطاج البارطاج ماش تشوفو دوك تعاودي تدخلوا اي والله عاد انا نشوف سي بون ولات مدام اسونسيل غير تتكوبا قولوا اي واحد ما يسمعش يقول مي بون بالك لو ريزون تاعكم بالك Non, ما يتكوبا. نيش واش صراكم دي فازل سي فوا دو بي Madame, toujours tu te coupes pas, madame. 38 راكم
تولي تكوبا هكذا نورمالمون راهي ما بيان عندي كيفاش كل غير تبداي تيكسبليكي شغل ترى اوكي ولو سي بون هكذايا كاين عباد ديجا راهم يروحوا كاين اللي راهم ديجا شكون هذا اللي راهم يدخلوا ان اوتر جروب ولا مازال نورمالمون لا كاين ديجا رانا بون تخاف مدام بالك مدام باسكو منك تروح لنا عايزك تكون قوي اوكي اوكي هكذا سي بون سي كلير اي مدام نعاود نجيب لو بارطاج ايا رابيد باش ما نضيعوش الوقت زيد تصك ما يصغلنا بون دونك ماتونو اجماعه هنا تبعوني دونك انا هاي ليك لو بروميي ابري لو سينيال دو مودولاسيون شوف اقراو هنا انا كتبت لكم لو سينيال اس دو تي اي la somme des deux signaux modulés. Le premier signal تاع الميساج 1 هو M1 fois cos de pi F0 هادو حبيرو تي ماشي M2 تي باردون راني نغلط s'il vous plaît M1 de F عاودوا هنايا ريكتيفي المره الماجيه نجيب كامل كاسكي فو ريكتيفي لازم نشوف عندكم باللي vous avez rectifié سي M1 de F سي بور سا راني نقول هذا سينيال مودولي ولا لي سينيال باسكو ضربتو سي M1 de F fois cos de pi F0 وهذه M2 de F fois sinus de pi F0 هادو ولاو لي خلاص دي سينيو مودولي جماعة راكم تسمعوا ماريا مادام ما نحو هذاك التيلي لداخل ايه ديروا اف انا راني غلطت ها اف لا من جهة هاني يعني درتها M1 de F وراه هذا لا هذا تاع لي سينوس والكوسينوس خلوه اوكي لا لتحتها مادام M1 de F égale cos de pi F0 هذا تاع ما كان السينوس والكوسينوس هذا تاع لا مودولاسيون وراه مدام قصدها لا تساوي لك كوسينوس دو بي اف 0 ولا كوسينوس دو بي اف 0 تي ما يتنحاش تي في الكوسيا ما يتنحاش تي في الكونسينوس ايه وراكي كوس 0 فوا تي اف 0 تي ضربها كامل انا غلطت هنايا نقول M1 de F كتبتها تي M2 de F باسكو هي ما عنديش تي عندي M1 de F M2 de F باردون هاوليك هنايا شوف راني نخلط بين لي سينيو خليو لي سينيو كيما راهم هاي ليك ليكسبريسيون طاني سي ام دو تي خلاص خلوها سي M1 de تي ماشي M1 de F معايا سكيما سينوبتيك فيغور 3 خزروا فيغور 3 باسكو راني في الفيغور 3 لا كيسيون écrire l'expression مضروب من كل حاجة مضروب مسكين شادي وليدات شديدات الأعمار وما عندوش هاي علينا أنا عاودي هذا بلا حاجة ما عندهاش مزيان اقراو لي Madame, si vous en... مدام راهي تتكوبا مدام مدام écrire l'expression temporelle du signal S2T. S'il vous plaît, Hanan. Oui. ما سمعناكش كاع ما نقدرش نسمعوا فيك بيان راهي تتكوبا مدام Ah d'accord. Ah c'est bon.
j'ai bien en classe. Ça se coupe. اللي كيبقى راه كاع لا أسيدي لوندي هاي تتعاود. Le partage هكذا c'est bon. J'ai refait. Ok. Non, rien. سي دوك يجي لو بارتاج. جيت درتو نو مازال ماهوش يجيكم. لا مادام مازال ما جاش. مادام. اوكي. بريزونتي maintenant normalement جاني لو بارتاج انا عندي. بون عاد 3 دقيقة. اوكي. Je vais refaire. C'est bon, كاين le partage ولا non مازال les jeunes مازال ما جاش اوكي راني حندير فوالا سي بون عليك ودوكا ماشي كما et maintenant راهي تتكوبا مدام. c'est bon normalement هاوليك اوكي جا لو بارتاج دوك c'est bon جا لو بارتاج ياك Oui, madame, c'est bon. هاي aussi, il est la somme, le spectre, il est la somme les spectres des deux signaux AM modulés en amplitude. C'est-à-dire, هاو السينيال قبل ما يصرالو لا موديولاسيون راكم تبعوا لي جان راكم تسمعوا ماريا وي مادام انا سمعوا وي مدام. Madame, اهضروا غير كي تتكوبا قولوا لي وي جماعه madame, خلونا نكملوا هنا شوف وي F0 هي حنان مادام. واش واش قلتي لي F0 هي لا بورتوز اف بي وي حنا ما نقعدوش شادين غير هكا زعما اف بي ولا ما كانش توجور كيما يمدوا لكم في لي زيكزارسيس هاو قال لك سور اون ميم بورتوز دو لا فريكونس اف بي وهو في الشيما ما راحوش بدلوها خلاوها لي اف 0 هي اف بي اوكي هكا جماعه دونك وي دونك حنا واش عندنا شوفوا السينيال لو سبيكتر اللي عطاوه لكم هذا هو السبيكتر الاولاني قبل ما يصرالو لا موديولاسيون كي يصرالو يخرج من الموديولاسيون معناتها يخرج من الموديولاتور حنا في لا موديولاسيون اخي تعلمتوا السينيال تاعنا كيفاش يولي لو بيك دو ديراك كل وحده مع عندها لا سيميتري تاعها اوكي وبيان سور كاين مع لا بوند مع لا فريكونس دو لا بورتوز معناتها مع الاول كانت لي سينيال هكذا في الجهه من هذا الكوتي هي اف 0 بلس 100 موان ومن هذا الكوتي اف 0 موان 100
ها هنا كانت عندها الصون، بصح هنا ولا ان ميلونج افيك لا بورتوز معايا. هنا ولات لي اون بوند لاتيرال، هاي لك بالزياده وهاي بالنقصان، هاي مضروبه هنا في الكورس. لو كان تروحوا تخدموا لي باغ اكزومبل هذا ام 1 2 تي لا فريكونس تاعو الاخرانيه هو 100، كي تروحوا تديروا ديستريبيسيون تاع هذا تلقاو جهه بالبلوس وجهه بالموان، مفهوم؟ معناتها دوك واش ولا لي هذا لو سبيكتر هذا اللي راكم تشوفوا فيه سي لو سينيال مودولي تاع من تاع ام 1. سي بور سا اللي كتبته لكم لو سينيال بلوتو لو سينيال مودولي كامل. هاوليك سميتو حاجه واحده اخرى اللي هو حنا في الخرجه تاع في الشيما تاعي، الشيما تاعي نورمالمون في الخرجه هذه تاع الاولى تاع ام 1 فوا كوس نسميها اس 1 باسكو اس 2 هو اس 1 بلس اس 2 تي هو اس 1 بلس اس 2، دونك انا سميتها اس 1 2 اف. دونك هذا كامل صافي لو سينيال مودولي تاع من تاع لا فيغور هذه. نزيد الداء الثاني، واش عندكم فيغور 2 عندكم هاد السبيكتر، اوكي ما نقولش نورمالمون سينيال، نورمالمون نقول سبيكتر. عندكم هاد السبيكتر اللي هو ام 2 2 اف ما كتبتهاش، يجي هكا منا 200 حتى يطلع ومن بعدك 20 كيلو هرتز، سي بون لو بيك تاعو هذا هو. هذا كي يصرالو لا مودولاسيون تجوزيه على لا مودولاسيون يخرج لك ان سينيال مودولي، معناتها هذا والانفيرس نتاعو لا سيميتري تاعو واش معناتها تولي لي اف 0 بلس 20 كيلو هرتز هنا هاي ليك اف 0 بلس 200 كيلو 200 هرتز، وهذا قلبيه لا سيميتري تاعو تولي اف 0 موان 200 هرتز و اف 0 موان 20 كيلو هرتز. دونك هذا ولا لي سينيال مودولي وهذا اس 2 اف ولا لي سينيال مودولي. واش قلنا النتيجه اون بو faire la somme تاع لي سبيكتر دو دو سينيو مودولي اون امبليتود، معناتها تجمع لي هذا مع هذا، اجمعهم هاهم ليك الانترفال تاع لي فريكونس ما يصرى لهم والو، هاي ليك السينيال الاولاني اجمع لي هذا مع هذا. ياك ماريا كنت تسمعوا؟ وي ما دابا نسمعوا. اوكي كي تغبروا هكا ما باسكو مانيش نشوفكم. بون دونك واش ولا لي لا سوم تاع هذا مع هذا، هيا ديروا لو ميلونج لا سوم لاديسيون واش تولي هذه سي اف 0 بلس 100 يجي لهنا ا بو بري، هذه اف 0 موان 100 باسكو هنايا هرتز اوكي هاو رسمناه، وزيد هذه منين يبدا من حتى ل 200 هاوليك ها اف 0 بلس 200 يحبس اف 0 بلس 20 كيلو هرتز، وهذه منا اف 0 موان 200 وهذه اف 0 موان 20 كيلو هرتز، معناتها هاوليك لو سينيال لو سبيكتر تاع اس 2 تي تاعي. سي فاسيل سما حاجه ولا سيميتري تاعها سي فاسيل ولا نورمالمون سي كلير هكذا سي كلير. نكمل واللي عنده دي كاستيون هاني سي نورمالمون سي كلير. كي يكونوا عندكم لي سبيكتر سي كوم سا. دونك بالك تقولوا لي مدام كيفاش خممتي هكذا؟ وي لازم يكون مودولي. انا كيفاش نكون مودولي؟ هاو تروح تخدم هذه هكذا دير ديفلوبمون تاعها، دير ديفلوبمون تاعها. انت عندك هنا اون فريكونس باينه اف 0 اللي هي اف بي بلس اف 100 و اف 0 موان 100، معناتها هاي ليك هكذا ديجا اصلا في لا مودولاسيون لازم يكون عندها الانفيرس تاعها. هاي ولات لي اف 0 بلس 100 دو بيك دو دي، وهذه اف 0 موان 100 اوكي. وهنايا اوسي لا ميم شوز، هاد اللي منا مع الاف بي لا مودولاسيون وعندك هذه اوكي. درنا لا سوم تاع لو سبيكتر ولا لي هذا كامل اون ريبريزونطاسيون سبيكترال دان سينيال مودولي اون امبليتود. شكون هو لو سينيال اللي هو اس 2 تي؟ تقولوا لي مدام كيفاش سميتي هذا؟ نقول لكم انا حبيت نسميهم باسكو ما لازمش نقعد نسميهم كيما كانوا قبل لا مودولاسيون. الوغ ابخي لا مودولاسيون انا جو دوا فوار في الخرجه تاع هذيك لا مولتيبليكاسيون هذيك في الخرجه سميتو اس 1 اس 1 اس 1 2 اف والاخر اس 2 2 اف. كي جمعتهم ولاو لي اس 1 بلس عطاني اس 2 تي، جمعتهم هو لا سوم تاع لي دو عطاني لو سبيكترال هذا، مفهوم؟ دوكا يقول لك en fonction de celui M1 et M2. هنا ديدويغ لا بوند باسونت. واش قلنا حنايا القيمه نتاعنا؟ واش قلنا حنايا القانون تاع قبيل ديجا لا بوند باسونت تاع السينيال هي 2 فوا لو ماكس بين
BF1 BF2 La bande fréquence FM1 FM2 هذه هي دونك اعطوني هنايا لا بوند باسونت كامل حنا الكبيره كامل سي 20 في 20 كيلو لو ماكس هكذا كي نضربوها فا 2 شحال تولي لي 40 هاليك لو سبيكترال هاوليك من لهنا رانا سبيكترال سي 40 اوكي دونك انا ندير لارجومون اللي هي 40 كيلو 2 فوا 20 سي 40 سي بون أنا ما كتبتهاش نورمالمون الوغ البارح كنت نحوس كيفاش نبعثهم وندير لو سكان نعم أسنى هنا زيد فهمتكم واحد الحاجة هاي ليك هذا نورمالمون يا جماعة هذا لو تيب دو مودولاسيون هذا لو تيب تاع الشيما هكذا شغل واسمها مودولاسيون اون كوادراتور كيو ا ام بالك تلقاوها كاش مرة هاي ليك كوادراتور alors واش يقول لك درت لكم une petite remarque le signal contient deux signaux modulants donc deux informations différentes. L'occupation spectrale de ce signal est égale à celle du signal AM, modulé en amplitude. واش معناتها هذه double bande signal passante de la bande passante, ok, qui ne contient un seul signal. معناتها لازم نجمعهم كامل dans la modulation quadrature AM. بون هذه على بالي ما درتوهاش في الكور مي هذه نورمالمون هاو الشيما تاعي ها شغل هكذا باش نعطي لكم هذا القانون نورمالمون تعطيه لكم هكا سي مدام حمدي تعطي لكم لي دو بيك هي تاع اف بي بلس اف ام 2 اف بي موان اف ام 2 تقولوا لي مدام هذا لو كان انا نريقلو كيفاش نرجعوا سبيكترال بلي بيك دو ديراك سهل هو اصلا ستان سبيكتر انا كي نبدا نريقل زعما في التي بي نوريها لكم ان شاء الله كي نبدا نريقل في لا فريكونس تولي عندنا سيري فوغيي كي نبدا نريقل في لا فريكونس هادو يدنا وهذا يتكمش حتى يلحق لو بيك هنا صافي تعطيني فليشه هنا كامل سما هذا كامل يولي ريبريزونتي باغ هنا اون فلاش وهنا اوسي يدنا لبعضو يتكمش لبعضو حتى تولي اون بيك هنا هذا اوسي تبدا يدنا حتى يروح لو ماكس تولي عندك هنا اون بيك كبيره هنا اون بيك وهنا اون بيك معناتها شغل يشبه لهذا اوكي واللي هاوليك اف بي بلس اف ام 1 اف بي موان اف ام 2 ام 1 اف بي بلس اف ام 2 اف بي موان اف ام 2 اوكي هذا لا باند فريكونس تاعو هو 2 اف ام 1 لا بوند دو فريكونس تاع الثاني هو 2 اف ام 2 لا بوند دو سينيال تاع كامل باش نعطي لكم هذا القانون هو 2 فوا ماكس تاع لا بوند دو فريكونس بين هذه وهذه حنا لقينا 20 تولي لي 2 فوا 20 سي 40 كيلو راكم تسمعوا لي جان ماريا وي مدام انا سمعت ماريا وبيان مصطفى دم اوكي سي مي مدام هاي تري بيان اوكي سي كلير هاي سي كلير مانتونون نروحوا ليكزارسيس 11 اوكي سي اون ابليكاسيون خلينا غير هذا قانون ما نعرف علاش مازال هذاك ليكزارسيس يبان ليسونسيال قال لك كالكولي لا بويسونس ديليفري دون اون ريزيستانس par un signal modulé. Ah oui, normalement, tout m'a dit une démonstration qui met le cours pour le VP efficace, etc. Mais avec le P total est égal VP au carré sur 2R fois 1 plus. C'est bon. Maintenant, nous avons l'exercice 14, plutôt 12 pour le comme classe. C'est des applications numériques. Tout m'a dit Naya, déjà Daoud. وي مدام وي الوغ انا وين رحت لهذا ليكزارسيس اللي هو بون 13 عطيته لكم لا ديرنيير فوا ولا مازال 13 عطيته لكم في واحد لا سيري بعثته لكم نهار درتو فوتوكوبي نو لي جان 13 نهار بعثته لكم ما عطيته لكمش ليكزارسيس 13 ماما ده متأكد ماما لا عندك تري بيان لحقت حتى شغل عطيت 12 و 13 هذاك ما درتوش لو سكان تاعو هانيك ما زيد درت لك ايرور البارح باش كيفاش سي بعثهم هادو وشنو هذا ال11 وكامل سي بعثهم لكم البارح في الليل بعثهم لكم دونك خصكم سولمون لو 13 اوكي
هاوليك ليكزارسيس 13 اللي فاسيل مالك تشوف هكذا قول عندكم بون حنا وين قلت نروح قبل هذاك 14 اللي فيه باش نحيوه باسكو تعرفوه باش نحوه من عندنا علينا باسكو ما نعاودش نولي ليه ليكزارسيس 14 هاوليك الوغ لو 13 تاع بعث لي بعثتو كيما مو بعث كتيبي ندير في تيبي ولا نزيد يعطيك الصحة كيما درتوه في التي بي trapèze, etc. Alors, trapèze, etc. C'est une. Et le signal modulant, c'est X, ou AM cos de pi FMT. Le signal modulé en amplitude, c'est Y, c'est AP, plus M cos de pi FMT, enfin cos de pi FPT. Mais donc là, on varie X. X, علاش قلت لكم est égal moins 1 AM et plus AM. Immédiate. On fait moins AM, نهار cos. C'est le minimum. نهار كوس يروح لو مين تاع الكوس هو موان 1 نديروه بلس ام لو ماكس تاع الكوس هو بلس 1 دونك هذا كامل طار تاع الاكس طار ولا لي يا موان ا يا بلس ا اوكي معناتها الاكس تاعنا يتفاريا اونتر دو هادو الاي تاعنا اوسي يتفاريا مي صح لازم نفاريوه بدلاله اكس ناخذ لو كا نهار اكس يتيغال بلس ام Alors, le min تاع y نهار x est égal plus am نزيدو نحوسو هنا le min تاع y le min تاع y واش معناتها هذا ديجا راح بالان am ياك هذا راح بالان سي بون معناتها ولات لي ap plus fois a plus m le min تاع هذا وين يروح في le min y هذا وين يروح moins 1 le min تاع y معناتها cos de p f يعني كتبتها لكم هنا est égal moins 1 Ça fait tourner y de x moins AP fois 1 plus 1. C'est bon? Très bien. Le max تاع من تاع y. Le max تاع y حب يقول le cos تاعي 2πfp تروح لي للبلس 1. وراهو توجور عندنا لو كا تاع x بوزيتيف بلس am. معناتها تولي لي بلس AP fois 1 plus 1. Très bien. كي يكون عندي دوزيام كا كي يكون x est égal moins am. y de x. لو مين تاع y نهار اي هذه كوس دو بي تروح موان 1 وعندي موان صافي هنا تولي لي موان اوكي تولي لي موان ا بي فوا 1 موان ام وهذه في لو ماكس معناتها تولي بالبلوس مي صح الداخل راهو بالموان باسكو هنايا الاكس راهو موان ا ام دونك تولي لي ا بي ايت ايغال 1 موان ام خرجوا لي 4 فالور كل وحده بدلاله بلس ا ام وهذه موان ا ام دونك تجي لهنا هاي ا على لاكس هذا ا بي فوا 1 بلس ام ا بي فوا 1 موان ام والثانيه ا موان ا بي فوا 1 موان ام موان ا بي فوا 1 بلس ام نسميها ا بريم بي بريم لو ام تاعنا ا بريم موان بي بريم سور ا بريم بلس بي بريم سي بون فهمتوا كيفاش جات ترابيز هذه ماريا مصطفى Les jeunes. Oui, madame. مادام طلعت Oui, madame, فهمت. خلاص اوكي هنا سي كلار سي بوغ صح حبيت نحيه باش نكملوا حاجات واحد اخرين اوكي نروح يا جماعه ليكزارسيس 13 شحال الساعه سي لور نو 10 انتم ما قدرتش تحبسوا نورمالمون موان كار نو نو حتى 10h de 8h30 jusqu'à 10h c'est ça Oui, madame. Oui, madame. normalement حتى 10h ياك Oui, madame. اوكي بون تري بيان دوكا جماعه شوفوا لهنا نروح ليكزارسيس كان ليكزارسيس عندي ليكزارسيس 13 او عندكم كامل ليكزارسيس 13 انا ما راهوش عندي هنايا ما حطيته لكمش ابارامون مي بصح انايا دوك نبداو نخدموا حطوا ليكزارسيس 13 قدامكم نشوفكم ولا راكم تتبعوا دونك خلاص هاد لو بارطاج سي بون هذا خلاص لحقت حتى لهنا واش بعثت لكم دوكا نروح ليكزارسيس 13 نشوف شكون اللي راهو يهضر exercice 13 واش عندكم on donne le schéma synoptique avec f2x مادام انا ما لحقنيش لا سوليسيون راه في الميل بعثنا ديريكت فيه ما لحقني والو مش في الميل انايا كامل الميل تاع اللي ديري ما لحقناش كامل
نورمالمون انا بعثتو صافي لازم نزيد نبعث كامل في ميساج ندير انا ما راني نحرك هذيك لا كونيكسيون يطلع فوق لا تيغاس البرد باش نبعث اوكي هذاك راني بعثت بور لي شوفوا في السبام ولا يلحق لكم في السبام. كاين والو مدام. خلاص سي نقدر ندير ترانسفير وندير كامل لي زيميل اللي عندي كي راني هنا كي راني في باب الزوار دوك يجوز نورمالمون جو في فيغ ان اوتر ترانسفير واش نقول لكم اللي نحط لكم نقدر نبارطاجي لكم واحد الورقه اللي يحب يدير ديفو يعني ولا نبعثها لكم تقولوا لي ماشي جو في نبارطاجي لكم واحد دي فورماسيون بالك تحتاجوهم في البروجي تاعكم فيها كلش تاع لي اردوينو فيها الماتلاب فيها لو بايثون باك نبارطاجيها لكم تحبوا ما بيانشي كامل اللي لم شويه دراهم ويروح يخدم تقدروا تكونوا ان جروب ويديروا لكم دي طاريف ملاح واحد مليحه هذيك لابواط يخدموا تري بيان لي فورماسيون سي لا براتيك هكا سكسيسيف بون باك نبارطاجيها لكم ودبروا راسكم حاجه مليحه بون سي فوكي نروحوا ليكزارسيس 13 معايا عاد راني نشوف دونك نقدر ما الوغ ليكزارسيس 13 واش يقول عندكم f2x est égal à 0 a1 a1 fois x plus a2 fois x au carré عندكم p de t est égal p cos wt plus psi عندكم b de t est égal à b cos oméga b t جماعة عندكم شيما سينوبتيك هذا انا نقول لكم دوكا اعطوني s1 de t s1 de t c'est bt plus p de t plus bt voilà plus bt p de t plus p de t très bien روحوا عوضوهم القيمه تاعهم p خلوهم كيما راهم ماشي دوكا بوغ لانستون خلوهم كيما راهم باسكو راح نحتاجوا الاو كاري ومن بعد كي تخلطوا لنا خلوهم كيما راهم مازال باش تعوضوا مازال باش نعوضوا بلي كوس دوكا قال لكم اف دو اكس شكون هي اكس هنا سي اس ان دو تي روح عوض لي اس ان دو تي اللي خرجت بها اللي هي لا سوم تاع هاد الزوج لا سوم تاع هاد الزوج معناتها يرجعوا لك هما لي زيكس روح عوضها في لا فونكسيون تاعك اف دو اكس اللي هي ا 0 بلس ا 1 فوا بي دو تي بلس بي دو تي بلس ا 2 فوا بي دو تي بلس بي دو تي au carré خلاص هذه هي لا فونكسيون تسمى هذا هو اس دو تي انا هنا سي كلار خلاص دوكا هذه اس دو تي خرجت لكم خلاص بدلاله هاد لا فونكسيون هي لا سورتي تاع هاد لا فونكسيون دوكا روح عوض لي كي يديروا النشر ديروا النشر هكذايا تاع بي دو تي بلس بي دو تي هي بي دو تي او كاري بلس بي دو تي او كاري بلس 2 بلس 2 فوا بي دو تي فوا بي دو تي نشروا نورمال الجداءات الشهيره هذوك سقموا الحاله كي تلقاو خلاص ليكسبريسيون خلاص نشروا وي vous avez développé l'expression مادام في الديبي نديرو لا سوم ولا واش ديروا مادام في الديبي كاع نديرو لا سوم ولا نضربو بي دو تي مع بي دو تي كاين لا سوم هذيك سي لا سوم لاديسيون ها بي دو سي بي دو تي بلس بي دو تي تخرج لك اس ان دو تي اوكي مدام معليش اس ان دو تي هاي ها بي دو تي اسنا دقيقه ندير فيديو باش تشوفوا لي باش تشوفوا مام سي بون هكذا نورمالمون هكذا معايا دونك واش عندكم هاي لا سوم عندكم اش دو تي عندكم بليتو بي دو تي بلس اش دو تي لا راكم تشوفوا هكذايا دونك تخرج لكم هنا اس ان دو تي اس ان دو تي سي لا سوم دي دو خلوهم هكذا مازال باش تعوضوا ومن بعد لا تقدري تبارطاجي ليك تاعك وتكسبليكي في تي دي ديريكتومون مازال ما درتش لو سكان ما درتش هذا كوم سكان هكذا نتاع هذا هاد لاباج هذه عندي مي بصح ما بعثته لكمش ني لا بروميير فوا ني لا دوزيام دونك اسنا دقيقه باسكو لو بارطاج راهو خلاص راح لي اوكي ما عنديش لو بارطاج واش نبارطاجي سي بون
كانش ما درتوهمش نورمالمون. جي بونسي درتهم مي معليش ما نعرفش اكسبليكي بالعقل برك ماذا. جو في فوز اكسبليكي تبعوني هنا. الوغ واش كاين عندكم اس 1 دو تي ايت ايغال بي دو تي ماشي ما سينوبتيك الخرجه تاعها هي بي دو تي بلس بي دو تي معايا. هذه خرجت لي عطاتني ريزولتا اس 1 دو تي. قلت لكم جوسكا ماتنون ما توشيوش كامل ما تعوضوليش كامل بهيكوس. ومن بعدك دخلت لان بلوك تاع من تاع اف دو اكس. هذاك اف دو اكس هو عطات لك واش يخدم بها هي ا 0 بلس ا 1 اكس بلس ا 2 فوا اكس او كاري هكذا. دونك نتوما شكون اكس تاعكم في الشيما بلوك هذه؟ عطوني اكس تاعكم شكون هي؟ هي اس 1 دو تي هي اس 1 دو تي اللي هي بي دو تي بلس بي دو تي بي دو تي بلس بي دو تي. فوالا دوكا هادوك خلوهم كيما راهم معناتها الاكس تاعكم هو لانسوم تاع بي دو تي بلس بي دو تي. تروحوا لا فونكسيون تاعكم اف دو اكس وتعوضوا لي هذاك الاكس ونشروه بدلاله بي اون فونكسيون دو بي دو تي اي بي دو تي. اوكي صافي ولا مشهور. تسمى ماذا نعوضوا الاكس بالاس 1 دو تي ونسموها هكذا. اكزاكت تعوض الاكس بالاس 1. الاس 1 دو تي شكون هي بي دو تي بلس بي دو تي وديفلوبيها تما ديفلوبيها بدلاله بي دو تي وبي دو تي ياك باش تجيكم سهله مازال. خلاص هذه هي شكون هذه هذه هي اس دو تي هي اف دو اكس هي اس دو تي. خلاص تري دوكا انت كي ديفلوبيها بدلاله بي دو تي اون فونكسيون دو بي دو تي اي بي دو تي. روح عوض لي كي تكمل خلاص لو ديفلوب موجوده اتشهي رايتو. روح عوض لي بي دو تي باش بي كوس اوميغا بلس بسي وبي دو تي بالقيمه تاعها اللي عطاتها لكم. تما يصرى ان اوتر ديفلوبمون تاع من تاع لي زيكواسيون تريغونوميتريك. هو قال لك نسحق على سورتي اعطوني على سورتي ان سينيال مودولي اون امبليتود. معناتها تخرج لك اكسبرسيون كبيره. هذاك السينيال مودولي على اس دو تي لازم يجوز على ان فيلتر. اوكي لازم يجوز على ان فيلتر. دونك كاين حاجات لازم يعطي اس دو تي هي اللي تجوز على لو فيلتر. كاين حاجات يطيروا باش تخرج لك اون اكسبرسيون تشبه الاكسبرسيون تاع لو سينيال مودولي تاع من اللي درته لكم كي درت لكم لو ديفلوبمون نتاعو. كيما درت لكم لو ديفلوبمون تاع اسنا هنا اي هنايا كيما درت لكم لو ديفلوبمون تاع لا بوند لاتيرال اكسيتيرا ما كانش راحت لي. هادي نتوما توجور خرجوا على فان نسحقكم على فان تخرجوا هاد اون اكسبرسيون حاجه زايد حاجه في اوميغا بي بلس غاما اوميغا وحده في الوسط هكا. تبقى لكم وحده تاع لا بورتوز وحده تاع البوند لاتيرال سوبيريور وحده تاع لا بوند لاتيرال انفيريور. ولازم تعرفوا شكون هما تسقموهم مليح للديفلوبمون باش تقولوا هذه الطير وبعدك اعطوني واش هو لو فيلتر لو نوع تاع الفيلتر اللي يطير لكم هذوك الحاجات الزايدين وتلقاوها. تري بيان نورمالمون تلقاها هكذاك باش تتهناو من حاجه وحاجه. سي ان فيلتر باس بوند تخرج اون بوند لاتيرال سوبيريور اون بوند لاتيرال انفيريور وفي وسطهم اوميغا بي. ديجا هذه هي شكون اللي هضرها هنا؟ شكون اللي قالها باس بوند؟ لا داود حموده مصطفى داود. اوكي داود نورمالمون يخرج ان فيلتر باس بوند باش يجوز لكم غير واش تحتاجوا لا بورتوز لا بوند لاتيرال سوبيريور اي لا بوند لاتيرال انفيريور. دونك كل حاجه ما تحتاجوهمش روحوا سوبريميوهم. دونك ما جازتش في الفيلتر راكم رايحين تلقاوهم بزاف اون اكسبرسيون بزاف كبيره. ما نتوماش تسقموا لا تريغونوميتريك نتاعكم لي زيكواسيون تريغونوميتريك سقموهم مليح هكذا باش لا بروشين فوا في البريزونسيال انا نجوز عليه هكا. نتوما اللي تعطوني الريزولطا نجوز ونشوفكم واش درتو لكم ريزولطا. ما تبعتوهاليش باغ ايميل يا اخي. السمانه الماجيه بريزونسيال جيبوها ريزولطا مكتوبه راكم تسمعوا. السمانه الماجيه
تاع هاد ليكزارسيس ريزولتا مكتوبه فوق الورقه، ما تبعتوهاليش باغ ايميل باسكو راح نديرو بريزونسيال. اوكي خلاص. شحال الساعه دوكا؟ خلاص.